نشر نوبتی برنامه اطلاعاتی پیغام از تلویزیون سیمای شهری پنجکند منظورتان است. السلام علیکم. رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده با کارمندان مسئول مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت با فعالیت کارخانه مشترکی زرافشان، رفت بنیاد کارگاه نوی تولید میز و دیگر کارهای آبادانی و سازندگی شهر و دهاتی پنجکند شناس شد. در پرتو سیاست بنیادکارانه اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان که رشد صنعت در محور آن قرار دارد و دستورهای رئیس ولایت سوخت رجبای احمدزاده در یکی از کارخانه‌های عظیم صنعتی کوهکاری مملکت، کارخانه مشترک زرافشان، کارهای آبادانی و سازندگی وسعت می‌یابد. در کارخانه برابر استحصال محصولات صنعتی، حالا بنیاد کارخانه کارکردی میز جریان دارد که بعد با استفاده دادن آن باز 200 جای کاری نو مهیا خواهد شد. در بینای معمولی کارخانه تالاری بر هوای مجلسگاه با 200 جای نشست بنیاد شده است و حالا با مبلغ گذاری کارگاه و جلب متخصصان خارجی بنیاد گرمخانه زمانوی ادامه داشته. پهلوی آن باغ با انواع نهال‌های درختان گوناگون از قبیل ارچه، چهارمغز، شمشاد و دیگر درخت و بوته‌های آرایشی بنیاد می شود. در پهلوی آن باشد برای بنیاد قصری فرهنگ و خوابگاه کارمندان کارخانه جای آماده کرده شده است. رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق و هیئت کارمندان مسئول مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت، مدیر شعبه انرژتیک و صنعت عارف خان شریفزاده و مدیر شعبه معماری و شهرسازی روشن رحیمزاده از کارخانه دیدن نموده برای در مهلت پیش بینی شده و با صفت بلند انجام دادن این کارها با مسئولین مصلحت‌های سودمند دستور دادند. ساکنان دهه چهارباغ جماعت دهاتی کوساتراش در پرتو دستور و سفارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان و وظیفه‌گزاری‌های رئیس ولایت سوخت رجبای احمدزاده با بنیاد بینای نوی بیمارخانه منطقوی آغاز نمودند. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده و نمایندگان مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت با رفت ساختمان این انشاءات از نزدیک شناس شدند. ساکنان دهه چهارباغ جماعت دهاتی کوساتراش به هدایت‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان و دستورهای رئیس ولایت سوخت رجبای احمدزاده جهت سهمگذاری در آبادی دیار با کار عملی جواب میگویند. با دستگیری مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند و سهمگذاری ساکنان، حالا بنیاد بینای نوی بیمارخانه منطقوی در دهه ادامه دارد. رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق و مدیر شعبه معماری و سازی مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت روشن رحیمزاده از رفت ساختمان بینای بیمارخانه دیدن نموده با حشرچیان صحبت کردند و با آنها برای این اقدام نجیب اظهار سپاس گفتند. در حشر بنیاد این بینای دو قبته روزی بازدید بیش از 150 نفر ساکنان دهه اشتراک داشتند و طوری قید گردید با سهمگذاری ساکنان مصالح ساختمان از قبیل خشت سمنتی، آرماتور، سیمنت، قم ذخیره شده است و هر روز 10 نفر در دیواربرداری قبت یکم بنا اشتراک می نمایند. رفت ساختمان و صفت کارهای بناکاری از جانب شعبه‌های مربوطه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر نظارت کرده می شود. امروز در اساس فرمان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان معرکه دعوتی بهاری ادامه دارد. باعث افتخار است که جوانان شهر و دهاتی پنجکند با افتخاری وطنداری می‌خواهند به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان شامل گردیده مرز و بومی وطن عزیزمان را حمایت نمایند.
خدمت به مادروطن این قرض هر یک شهروندی به ننگ و به ناموس کشور است. حمایت مرز و بوم و هر یک پارچه زمین مملکتی عزیزمان از وظیفه‌های اولین درجه جوانان دلیر و شجاع وطن به حساب می رود. با قوی اراده و شجاعتمندی امروزها جوانمردان شهر باسانیه پنجکند سربلندانه به کمیسریت حربی آمده خود را به صف قوه‌های مسلح نام‌نویس می‌کنند. من даъватшаванда Саидзода Шаҳзод аз ҷамоати деҳоти Халифа Ҳасан маҳаллаи Девашти бо аризаи пешниҳоднамудаи худ мехоҳам ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон дохил шуда айни ҳол дар мактаби ронандагии ташкилоти ҷамъияти мададгори мудофиа таҳсил намуда истодам. Хизмат ба ватан қарзи ҳар як фарзанди ҷумҳурии Тоҷикистон мебошад. Аз ҷавонон хоҳиш менамоям ки биёянд ба ватани худ содиқона хизмат намуда бо сари баланд ба назди падару модари хеш баргарданд. Тоҷикистон мекунам шукри каму бисёри ту, мекунам шукрона аз озарму аз озори ту. аз ту ман сарват намехоҳам, ватан ҳастӣ бас аст, бо хасу хорат баробар зиндагӣ кардан бас аст. یکی از جوانانی که اختیاراً با ارتش ملی خود را نام‌نویس کرد این بطرزاده رجب مراد جبار می باشد. او مثل دیگر همسالانش در تشکیلات جمعیتی مددگاری مدافع در شهر پنجکند کورس کوتاه مدتی رانندگی را از خود می کند. من بطرزاده رجب مراد جبار با خواهش خودم میخواهم به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان سفربر گردیده شوم. قرض هر یک جوان خدمت به مادر وطن است. باید گفت که امروزها در تشکیلات جمعیتی مددگار مدافع جمهوری تاجیکستان در شهر پنجکند زیاد از 90 نفر دعوت شوندگان در کورس کوتاه مدتی رانندگی به طور رایگان تحصیل میکنند و من بعد در جزو تام‌های قوه‌های مسلح کشور با سر بلند خدمت میکنند. تحصیل در کورس‌های کوتاه مدتی رانندگی پررا رایگان بوده. مبلغ‌گذاری از طرف حکومت جمهوری تاجیکستان، از طرف حاکمیت اجرای محلی، حاکمیت دولت شهر پنجکند مبلغ گذاری کرده می شود، پررا رایگان می باشد. ما وقت داریم آمده همین کورس‌های کوتاه مدت رو تحصیل نمایند تا آخری دعوت رفته صاحب شهادتنامه رانندگی می گردند و به صف قوای مسلح جمهوری تاجیکستان سفربر کرده می شوند. برای نسل جوان یکی از مهمترین مکتب آبوتاب خدمت در صف قوه‌های مسلح کشور است. محض در همینجا جوان پسران شجاعت و مردانگی آموخته مقدسترین ارزش حیات، دوست داشتن و صادقانه محافظت کردن خاک پاک وطن عزیز خویش را از خود میکنند. تربیت وطن پرستی از اویله، کودکستان، مکتب آغاز شده در جامعه نهایت در صف ارتش ملی رشد می‌یابد. چنانی پیشوای معظم ملت سرور دولت محترم امامعلی رحمان تاکید نمودند به جوانان بننگ و ناموس و خودشناس و وطن دوست و هر فرد بننگ و ناموس ملت مراجعت کرده میخواهم باری دیگر تاکید نمایم که به مردم شریف تاجیک و وطن محبوب تاجیکستان صاحب اختیار اینچنین به خاطر آبادی سرزمینی اجدادیمان، پیشرفت دولت صاحب استقلالمان، بلند برداشتن آبروی آن در عرصه بین المللی و حمایت منفعت‌های ملت و دولت با دست و دل و نیتی پاک و صادقانه و پاک وجدانانه خدمت کردن وظیفه فرزندی و قرض ایمانی و انسانی هر یکی ما و مقصد و مرامی یگانه ماست. من امروز در تشکیلات جمعیتی مددگار مدافع امروز تحصیل کرده ایستادم و من با خواهش خودم به صف قوای مسلح جمهوری تاجیکستان سفربر کرده میشوم و از همسالان خود خواهش می‌نمایم که آنها هم نیز آمده قرض شهروندی خود را ادا نمایند. جوانان محض توسط خدمت در صف قوه‌های مسلح آبوتاب یافته همچون حامیان شجاع وطن با سر بلند به نزد والدان خویش برمیگردند. یادآور می‌شویم که سنه 3 اپریل سال روان اولین گروه جوانان سن دعوتی شهر و دهاتی پنجکند به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان سفربر شدند. خوشبختانه سال روان شماره جوانمردانی که خدمت مادر وطن را انتخاب کردند زیاد می‌شود. ما امید میکنیم که جوانمردان شهر و دهاتی پنجکند با افتخاری وطنداری در معرکه بهاری دعوت با سر بلند به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان شامل گردیده قرض مقدس شهروندی خویش را سربلندانه اجرا می‌نمایند.
идомаи ин мавзӯъ дар маъракаи баҳории даъват волидон ва ҷавонмардони ба нангу номуси шаҳру деҳоти Панҷакент бо ихтиёри худ тасмим гирифтанд ки хизмати аскариро ҳамчун қарзи муқаддаси шаҳрвандӣ сарбаландона адо намоянд. дар ҳар давру замон ҳимояи ватан модар қарзи муқаддас ба шумор меравад. хушбахтона солҳои охир аз тарафи падару модарон ва ҷавонмардони шуҷоъу сарбаланди шаҳру деҳоти Панҷакент хизмати аскарӣ як рисолати бузург ҳамчун эҳсоси баланди ватандорӣ арзёбӣ мешавад. сокини деҳаи камари ҷамоати деҳоти сарас директори муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 43 яҳьёев аббос тасмим гирифт ки дар маъракаи баҳории даъват ҳам фарзанди хиш ва ҳам ҷиянашро ихтиёрӣ ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳури тоҷикистон гусел намояд. зимни суҳбат ӯ ба мо изҳор дошт ки воқеан имрӯз бояд ҳар як падару модар ҳар як ҷавонмард эҳсос намояд ки ҳимояи марзу буми ватан барои ҳамаи мову шумо қарзи муқаддас ва ифтихори ватандорӣ мебошад. ҳамзамон дар ҷараёни корҳои омодагӣ ба даъвати ҷавонон гурӯҳи эҷодии телевизиони симо бо чанд нафар даъватшудагон аз шаҳру деҳоти Панҷакент ҳамсӯҳбат шудем ки онҳо бо сари баланд ва бо як ғурури ҷавонӣ ва шуҷоати хоса изҳор доштанд ки барои тоҷикистони азиз барои ҳифзи марзу буми он таъмини амну осоиши ҷомеа садоқатмандона ва бо сари баланд хизмат мекунанд. директори муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 43 деҳаи камар яҳьёев аббос писараму ҷиянаму артиши миллӣ ва ҳусулкоросим хизмат ба ватан шараф аст. جان برای وطن فدا میکنم وطن هرچی گوید ادا میکنم. من سیدزاده احمدشاه از جماعت دهات شینگ شهر پنجکین با خواهش خودم به صف قوای مسلح جمهوری تاجیکستان میخواهم سفربر شوم و برای وطن 2 سال خدمت کرده آیم. من افتخار از آن دارم که در دولت صاحب استقلال تاجیکستان زندگی کرده ایستادم. من برای حفظ مادر، پدر و خواهر خود به وطن صادقانه خدمت میکنم. من نصیر سامالدین شمسیویچ ساکن شهر پنجکین جماعت دهات یوری دهه یوری با خواهش خود به صف قواهای مسلح جمهوری تاجیکستان سفربر شده ایستادم. وظیفه هر یک جوان زمان استقلالیت این است که وطن خود را محافظت کند. ما جوانان باید برای محافظت مرز و بوم تاجیکستان عزیز سهم خود را گذاریم. زیرا یگان کسی دیگر آمده وطن ما را محافظت نمیکنند. ما باید برای مرز و بوم برای مادر وطن خود جان خود را دریغ نداریم و صادقانه من وعده میدهم که خدمت حربی را صادقانه کرده و وطن خود را از دشمنان حمایت میکنم. Я сам хочу службу пошел, но самый лучший президент наш Эмомали Раҳмон. тавре аз ин гузориши мо шумо огоҳӣ пайдо намудед. агар падару модарон ҷавонмардон ин иқдомҳоро пайравӣ намоянд, Панҷакенти бостонӣ яке аз аввалинҳо шуда нақшаи даъвати баҳориро иҷро менамояд ки ин барои диёри бостонии мо як обрӯи баланд ва ифтихорест барои тоҷикистони азизи мо. маъмурият ва омӯзгорони муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 3 шаҳри Панҷакент ба омӯзгорони муассиса Рудоба Баҳриддинова ва Таҳмина Баҳриддинова бинобар даргузашти модарашон ҳамдардӣ ва тасаллият баён менамоянд. бинандагони гиромӣ, ин буд барномаи иттилоотии пайғом. то барномаҳои навбатӣ саломату сарбаланд бошед. хайр.